فائنلی سنگت دھاں دھو کے آ ڳئے ہیں، چونکہ اتنی سردی ہے، میں جیڑھے حال دا دھانتا ہوں میکوں پتہ ہے۔ تے اڄ میں کنگھی شنگھی کرنی تے نال ہی سارے سجاد بھائی وی آ چکے ہیں۔ جناب السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ہائے ہائے ہائے، مٹھائی اساں کے کھا گھدی ہے۔ چائے۔ چائے اساں، اے ݙیوائی نہیں پئی ساری چاہ۔ ہاں، ہور تساں چائے شائے پیو۔ فل بھریا ہویا بھائی جان۔ اے تساں ٻاہر سٹے ݙٹھا وے، ایݙو ایندا نہیں ادھا ہے، تے اوݙو میݙا فل تھیا پئے۔ میں آپ ادھی چاہ تک پا ݙتے، میں یار کیا یاد کریسی۔ یار دے جی نہ تو۔ سنگت اگر تساں کھاندے ہو مٹھائی تاں آؤ، بسم اللہ، نہیں تاں ول میں نا بالکل تیار تھی کے کنگھی شنگھی ݙے کے میں سوٹڈ بوٹڈ تھی کے ول تہاݙے اڳوں سامݨے آساں، کیونکہ فی الحال تھوڑا کم خراب تھیا کھڑے۔ تے فائنلی سنگت میں سوٹڈ بوٹڈ تھی کے آ چکا ہوں۔ تساں آپ کمنٹ دے وچ ݙسیسو کہ میں کیویں لڳدا پیاں۔ سجاد بھائی پہلے تاں، پہلے میں ݙسو تساں میں کیویں لڳدا پیاں؟ تیݙی فل ہکل ہے، ہیں؟ اچھا۔ ہاں، توں اچھا آ ڳئے، تیݙی کیا ہی بات ہے۔ تے چلو سنگت اساں پئے ہیں ڄلدے، اڳوں تے اساں کتھاں ڄلدے پئے ہیں؟ اے سجاد بھائی ہوݨیں کولوں ڄل کے اڳوں تے پچھدے ہیں، اتھاں نہیں سے پچھدے۔ چلو اڳوں تے ݙسو۔ اڳوں تے ڄل کے پچھدے ہیں بھی اساں کتھاں ڄلدے پئے ہیں۔ ساݙی ویڈیو دے نال نال۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب تے شروع کرݨ اڄ مزیدار ویڈیو، ہے نا؟ بے شک۔ ہاں۔ ایݙو ساݙی آ چکی ہے گݙی۔ چلو بھائی جان، بیٹھو، بیٹھو۔ آپ جتیاں بدل کے، بدل۔ چابی کدے کیتی؟ ہاں، تساں تے جتی اپݨی چینج کیتی آ؟ تے والا ون۔ جتی کتھوں چینج کرنی؟ او تھا پئی بیٹھک تے پئی۔ چابی کتھاں ہے گݙی دی؟ چابی تیرے کول نہیں؟ اصل سردی جیباں ہوندن ڈھیر۔ اچھا۔ ہاں، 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 ہاں۔ قمیض دیاں جیباں ہوندن، پتہ نہیں۔ لاک تاں کھولو یار۔ تے فائنلی سنگت تھی چکے ہیں روانہ سجاد بھائی، میں تے حسنین بھائی۔ تے ہݨ سجاد بھائی اساں کتھاں ڄلدے پئے ہیں؟ اڄ دا ولاگ ٻہوں مزیدار ہے۔ اچھا، کیویں؟ ہاں جی، اڄ ساݙا موڈ ہے کہیں ہک چہرے تے نا خوشی گھن ڳیا۔ ہاں، ہک چہرے تے خوشی۔ اوویں تاں یعنی کہ اللہ پاک ساریاں دے چہرے تے خوشی ݙیوے، باقی او کیڑا مطلب کہ خوش نصیب چہرہ جیندے چہرے تے سجاد بھائی ہوݨی خوشی ݙیوݨا چاہندے۔ ہاں، میں ہک ڳالھ آہدا ہوں نا۔ ہاں۔ پہلے تھوڑا تھوڑا مثالاں سݨا کے نا، ول حال بعد ݙساں۔ جی ہاں۔ گودا ایں دنیا دے نا ساکوں لوگاں ݙسے جنت دی لمبائی تے دوزخ دی گہرائی ݙسی نے۔ جی ہاں۔ ساکوں رب تے رب دی مخلوق نال پیار کرݨا نہیں سکھایا۔ کیا نہیں سکھایا؟ تے میݙا فکر انسان گروپ جیڑھا ہے، او اللہ نال محبت تے اللہ دی مخلوق نال محبت ہے۔ جی ہاں۔ سب توں پہلے میں ہمیشہ آہدا ہوں نا کہ جیلے تساں کہیں دی مدد کریندے وے نا، تے اللہ تعالیٰ دے او جیڑھا جیلے اساں دنیا تے بݨدے پئے سے تے ہک وکیل ہے، مخالف وکیل شیطان۔ جی، جی۔ جئیں اللہ کوں آکھیا، ایکوں بݨیندا پئے، فساد دنیا تے برپا کریسی۔ جی۔ میݙے اللہ آکھیا ہئی، جیڑھا تیݙا ہوسی، او اے کم کریسی، جیڑھا میݙا ہوسی، او کم نہ کریسی۔ تے میں جیلے لوگاں دی مدد کرینا، تے اللہ تعالیٰ کوں آہدا ہوسی، اورے آ، اے ݙیکھ، اے ہے میݙا بندہ۔ ہیں؟ تے اساں اڄ ویندے پئے ہک بزرگ دی مدد کرݨ۔ اچھا۔ ہاں جی، او ہے میݙے وسیب دا۔ تے میں ہر روز آندے ویندے ݙیہدا ہاں، او تھوڑی جی نا مونگ پھلی لا کے نا بیٹھا ہوندا شودا، اتنی ہک مونگ پھلی نا۔ اچھا۔ تے میکوں نا دل بڑا احساس تھئے۔ تے تہاکوں پتہ ہے سارے اللہ تعالیٰ باغ ہن، مالٹے شالٹے ہن۔ تے سویرے سویرے میں ڳیا اپݨے باغ وچوں مالٹے تروڑن۔ سردی ہے؟ سردی تروڑن۔ فل سردی ہوسی ہے۔ فل سردی تروڑن۔ اچھا۔ اڄ اساں اوں بزرگ کوں ݙیوݨا ہے سرپرائز۔ سرپرائز۔ مطلب اوکوں پتہ کیا نہیں؟ اوکوں پتہ کیا نہیں۔ ہاں۔ اساں اوندی ونڄ کے کرنی ہے مدد۔ اساں اوندی ہیلپ کرنی۔ ہاں، اوندے ریڑھی تے رکھݨے نا ونڄ کے مالٹے، او انہاں کوں وچیسی۔ مطلب انہاں کوں اڳوں تے ولوں سیل کریسی۔ ہاں، اوندے نال منافع کماسی تے جیڑھے او وچیسی، او ولا انہاں پیسیاں دے ولا منڈی چ ویسی، مالٹے گھن کے آسی۔ صحیح۔ ولا اوندی ہک روٹین چل ویسی۔ میں ہمیشہ آہداں، کہیں دی مدد کریندے وے نا، اوکوں مچھلی ݙیوݨ دی بجائے نا، اوکوں مچھلی پکڑݨا سکھاؤ، تاکہ او اپݨی مستقبل روزی چلا سکے۔ تاں چلو، اللہ خیر کرے، سنگت ڄلدے پئے ہیں، جیویں جیویں ڄلدے ہیں، جیویں جیویں جتھاں جتھاں ڄلدے ہیں، جو جو کرینے ہیں، تہانوں ساری ہی اپݨی روٹین شیئر کرینے ہیں تے ساݙی اڄ دی ویڈیو مکمل ݙیکھسو۔ ہاں جی۔ شہر دے، شہر پر جڑا۔ تے فائنلی سنگت اساں آ چکے ہیں انکل ہوݨی کوں گھنݨ واسطے۔ تے اے سامݨے ہک ݙکھاواں چیز، اے آپ اندازہ لو کیڑھی شے، گھوڑا، ہارس۔ تے انکل جی ہوݨی ݙو آ چکے ہیں۔ آؤ انکل جی، welcome, welcome, welcome. السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ آؤ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے، ملک دانش ہے۔ بھائی سویر نال اساں کہ اساں سب توں پہلے انکل جی دے کول ڄلݨے، ملݨے اوکوں۔ انہاں کوں تے وت انشاءاللہ اڳوں تے، کیونکہ اڄ تہاکوں پتہ ہے بابا، اڄ تہاݙا میٹ اپ ڈے ہے۔ تے اڄ تہاݙی فین فالوئنگ ایویں آسی نا اللہ دے حکم نال۔ انشاءاللہ سائیں، اساں وی انہاں دی خدمت کریسوں۔ جی ہاں۔ سجاد باروی صاحب وی کٹھے ہوسن، جناب وی ہوسن، ملک دانش صاحب۔ اساں تاں ول بابا نال ہیں تہاݙے۔ بابا کٹھے۔ ول کھل کے خدمت کرݨی چاہیدی ہے نا۔ جی ہاں سائیں، بالکل۔ ہݨ کیا پروگرام ہے؟ اساں سب توں پہلے ویندے پئے ہیں۔ اساں ہک نا اپݨا سٹارٹ کیتی ودے ولاگ۔ اچھا۔ تے اے لے ڄلدے پئے ہیں اݙاہیں۔ سجاد باروی صاحب دا؟ جی ہاں۔ او ڄلدے ہیں اݙے تے اس فکر انسانیت دا۔ فکر انسانیت دا۔ اچھا۔ او ڄلدے ہیں اوں پاسے ول، او تھوڑا سارا کم شم کر کے۔ ٹھیک ہے۔ تے وت آنے واپسی۔ ول آسوں میٹ اپ تے۔ وت آسوں میٹ اپ تے۔ ٹھیک، بالکل۔ پہلے نہیں ڄلدے پئے ہیں۔ جی، پہلے نہیں ڄلدے پئے۔ چلو سنگت نال سارے کٹھے رہسو۔ ملک دانش تے سجاد باروی صاحب دا حکم تھی ڳیا سائیں۔ ٻئے پاسوں تھی کے آوݨے ہیں۔ اڄ تاں جو انشاءاللہ اساں ہک سرپرائز ݙیندے پئے ہک بزرگ کوں۔ اچھا۔ بڑا مزہ آوݨ والا ہے۔ چلو، اے تاں بہت اچھا کریندے پئے ہو۔ انسانیت دا، یعنی کہ انسانیت دی خاطر خدمت کریندے پئے۔ اچھا، اچھا۔ لوگ اڳے اساں آکھݨے بھئی جیویں اساں کروں، تساں لوگاں دی ایویں خدمت کیتی کرو۔ صاف ظاہر ہے، اگر امیر لوگ جیڑھے پیسے والے بندے غریباں دی خدمت کرݨ لڳ ویندے، میرے خیال غریب راضی کوئی نہ۔ غربت ہی مک ویسی سارے، غربت ہی مک ویسی۔ سارے برابر دے تھی ویسن نا۔ چلو انہاں دے چولہا جو ٻل پووے۔ فائنلی آ چکے ہیں اپݨے چوک منڈے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چوک منڈے سئیں، سارا سوہݨا چوک منڈے سئیں۔ سارا سوہݨا شہر۔ سارے شہر تے ہݨ اساں سدھا ڄل کے تہاکوں اتھائیں ملدے ہیں، باقی تھوڑا ٹائم ضائع نہیں سے کریندے، کیونکہ ہر کہیں دا نا بڑا قیمتی ٹائم ہوندا ہے۔ ہاں۔ فائنلی گائز، آپ پہنچے ہیں مالٹیاں والے کول، ریڑھی والے کول۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھائی جان۔ جناب کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کیا ریٹ ہے اڄ کل کنوں دا؟ مالٹے کو تو 100 روپے کلو ہے۔ 100 روپے کلو، یعنی کہ اچھے والے؟ جی جی، اچھے والا 100 روپے کلو۔ ٹھیک ہے سجاد بھائی۔ ہاں جی، ٹھیک ہے سر۔ Thank you sir, مہربانی۔ کیونکہ سنگت اساں ریٹ اس ڳالھوں پچھے کہ جیکوں اساں ڄل کے اوندی ہیلپ کرݨی ہے، جیکوں اساں مالٹے ݙیوݨے ہیں، تاں او ولا اسے ریٹ تے اڳوں تے سیل کریسی۔ سجاد بھائی، ایویں نا؟ ہاں جی، ہاں جی۔ اے ریٹ۔ فائنلی جناب، اساں او روڈ تے پہنچ چکے ہیں، اپݨے اساں گاؤں دے وچ، اپݨے ولیج وچ اساں آ چکے ہیں، جتھاں اساں او ڄلدے پئے ہیں۔ ہاں جی، بالکل، بالکل، بالکل۔ ہاں جی، آؤ سائیں، آؤ سائیں، سٹک تھوڑی ہلدی ہے بس۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ سنگت آ ڳئے ہیں سجاد باروی صاحب تے اساں وی نال ہیں۔ سجاد باروی صاحب نے جنہاں بابے دی جیڑھے بزرگ دی نا خدمت کرݨی ہے اپݨی جیب دے وچوں، کہ او کٹھیا لا کے ݙیسن نا، اوندا منڈھ ٻدھݨ دا ایاں چن نا سائیں، اوندا منڈھ ٻدھی ونڄے تے اپݨی روزی روٹی کھاوے بندہ۔ اپݨی روزی روٹی کھاوے بندہ۔ تے انشاءاللہ پہنچ ڳئے ہیں، جیڑھا حال حوال تہاکوں ݙسینے کرینے۔ آؤ سنگت بس ساݙے نال نال رہو۔ السلام علیکم بابا جی۔ جناب کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ اے او بابا جی جیڑھا اپݨا چھوٹا موٹا روزگار چلائی رہندا ہے۔ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ السلام علیکم۔ بھائی صاحب، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت ٹھیک ہے؟ اپݨے راضی ہو؟ رب دا کرم، اپݨے سݨاؤ۔ بچے ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے، اپݨے حال سݨاؤ۔ میں روز آندا ویندا ݙیہدا، اے کتنی کمائی شمائی کر گھندے وے، اساں مونگ پھلی کھا سڳدے ہیں مفت؟ ہاں، کھاؤ۔ مفت کھاؤں؟ مفت کھاؤ سائیں۔ اے بڑا دل ہے یار چاچو دا۔ ہیں؟ مفت کھاؤ۔ کھاؤ ہاں، ݙیکھو۔ سائیں۔ 100، 200، چلو بݨ ویندا ہے کجھ، چلو سبزی سبزی نکل ویندی ہے۔ اے کیویں کلو کیویں وچیندے وے؟ کلو بس 700 روپے کلو وچیندے۔ تے تھوک کتنا دا آندا؟ ساکوں 550۔ مطلب 100، 150 کلو پچھوں بچ ویندے۔ جی، جوار ایہو کلو روئی وکدا ہوسی۔ ایہو کجھ وکدا، بس کلو وک ڳیا، ادھا کلو۔ وی ہے، ٻاہݨا وی ہے۔ ٻاہݨا ہی ہے، بس سارا ݙینہہ اتھے ٻیٹھے رہندے، بس ڈپٹی ݙیندے۔ اچھا، اچھا۔ بس نظام چلدا پیا۔ نظام چلدا پیا، چلو بس چلو کوئی گزارا مزارا ٹھیک ہے۔ اچھا۔ چلو پیانا تے کوئی سبزی شبزی چلو نکل ویندی ہے۔ جی، جی، جی۔ مونگ پھلی تاں بڑی مزیدار ہے۔ جی۔ میں یہ کھا بھی نوں۔ کھاؤ، کھاؤ۔ ہاں، ٹھیک ہے۔ چلو منافع جو بھی کھاؤ، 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 مونگ پھلی کھاؤ۔ چاچا منافع کرنے، وہ تو کھا، بس کھا، کھا۔ اچھا، چاچو جی، ہک چیز میں ݙٹھی ہے، جیڑھا غریب انسان ہوسی نا، اوندا دل وݙا ہوسی۔ دل ہوندا ہی نہیں۔ اصل چیز ہی دل ہے، جیڑھے بندے دا دل ہے، او دلدار بندہ ہے۔ جی، جی۔ ہیں؟ جیندا دل ہے، او دلدار بندہ ہے۔ اصل مارکا ڳالھ ایویں، جیلے اساں کہیں کوں آزمائش ݙیہدے نا، بھئی اللہ سئیں دی آزمائش اچ بندہ غریب ہے، اے اوندی آزمائش نہیں ہوندی، ساݙی آزمائش ہوندی ہے۔ اللہ ݙیہدا کھڑا ہوندے کہ میرے بندے نال کیا کریندن۔ جی، جی، جی۔ اے اصل ساݙی وی آزمائش ہوندی ہے۔ ہاں، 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 ہاں۔ اساں اے کݙاہیں نہ سوچا کروں کہ فلانا بندہ آزمائش اچ ہے۔ ٻیا کوئی وی کر سڳدے، امیر بندہ کوئی وی کر سڳدے۔ چاچا جو، چاچا جیڑھی نا اساں مفت مونگ پھلی کھوائی ہے نا۔ جی ہاں۔ اساں انہاں کوں سرپرائز ݙیوݨا چاہندے ہیں۔ لیکن سرپرائز اساں ایویں ݙیسوں، انہاں اکھیں تے ہتھ رکھسن۔ ٹھیک۔ ہاں۔ انہاں دے اڄ ایہو جیہا سرپرائز ہے، جیلے اکھیں کھلیسن تے ول ݙیکھسن۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ کون رکھے؟ چاچو رکھݨا ہے یا میں رکھاں؟ ہاں، چاچو، چاچو، چاچو۔ ہاں، ٻہو۔ تساں اکھیں تے ہتھ رکھو۔ اکھیں تے ہتھ ہے یار۔ سنگت سرپرائز پئے ہیں ݙیندے۔ کتھاں پئے تھیا سرپرائز؟ ایݙوں ہے نا؟ اے سامان ساݙے بھائی جان۔ اے سارے، اے سرپرائز نہیں ݙیوݨا۔ اے سرپرائز ݙیو جیڑھا اُݙے چا کے رکھیا ہویا۔ پکڑو، پکڑو، کیڑھا ہے؟ چاؤ۔ تساں ہک منٹ صرف ویڈیو شوٹ کر رکھنے، چھوٹی۔ چاؤ بھائی جان۔ چاچے دی اکھیں تے ہتھ رکھو سائیں۔ ہک ٻیا وی ہے۔ اُتے، اُتے رکھ، اُتے رکھ، اُتے رکھ۔ بھائی جان، ݙو وی چاتی ہو نا؟ ݙو آ ونڄو، ݙو آ ونڄو۔ اے پئے تھیا سامݨے۔ آؤ۔ ہݨ اکھیں توں ہتھ ہٹاؤ۔ اکھیں توں ہتھ ہٹاؤ۔ آؤ سائیں، کھول کے ݙیکھو تے کیا ہے۔ آؤ، واہ سائیں، واہ۔ انہاں کنواں کوں ٻاہروں کڈھو، انہاں کوں لاؤ اتھاں۔ انہاں کوں ویچو۔ انہاں کوں ویچݨ دے بعد جیڑھے پیسے آون، دوبارہ او پیسے تساں کٹھے کرݨن۔ تے منڈی چ ولا کنوں گھن کے آوݨے تے تہاݙا ایویں روزگار ٹھیک ہے۔ چل ویسی، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ یعنی ہاں۔ مول تاں کائنی؟ نہ، نہیں، دا کوئی مول کائنی ہے، بالکل فری ہے پہلی دفعہ۔ اچھا۔ لیکن اڳلی واری تساں انہاں کوں ویچ کے اپݨا نظام 100 روپے ریٹ ہے نا۔ 100 روپے کلو ہے، 100 روپے کلو۔ پچھیو تے 100 روپے کلو اتھاں وکدے پئے۔ جی، جی، جی۔ اے چا کے تساں پے 120، 30، 150 روپے کلو تساں ویچ سڳدے۔ جی۔ تے انہاں کوں لاؤ اتھاں۔ لگا دو۔ پہلے تھوڑا ویٹ کر۔ ہتھ رکھ لو۔ ہتھ، ہتھ، ہتھ۔ ہاں، چاچا نبی واہ۔ تے عوام دی خدمت نا اصل مقصد ہے۔ اصل ہے نا چاچا تھوڑی مونگ پھلی لا بانے۔ ایہ ویٹ چاہے۔ فرمان ہو رہا، تیرے وچ زور ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اساں تاں پتہ نہیں، اساں ہتھ ملائی جاندے، ویلا منڈا میں کوں سلام۔ اساں محبتاں ونڈے، اساں محبتاں ونڈے، اساں محبتاں ونڈے۔ جی، جی۔ ٹھیک ہے دادا؟ ٹھیک ہے جی۔ اے دکھاؤ، ہاں، ٹھیک۔ زبردست ہے یار۔ ٹھیک ہے جی۔ سارے نال ہک میں مٹھی گھٹ کے میں مکھ نال مکھ ملاؤ، ہاں۔ اتھے، ایویں، ویری گڈ۔ ہن، ٹھیک ہے مارکا۔ ٹھیک ہے۔ اساں اس کہانی دا یا اے کم کرݨ دا مقصد ہے کہ تساں وی تہاݙے علاقے دے اگر کوئی غریب بندہ ایویں تھوڑی بہت مونگ پھلی لا کے یا کوئی سٹال لا کے بیٹھا ہے، تاں اوندی تساں اپݨی مدد کر سڳدے ہو۔ میں مالٹے کوئی مل کائنی گھنے، میرا اپݨا باغ ہے۔ چھل کے کھا گھنو پہلے، مٹھا۔ اساں مل گھنسوں، اساں مل گھنسوں۔ ہاں، مل گھنسوں۔ اساں مل گھنسوں۔ ہݨ تاں انہاں دے تھی ڳئے نا۔ ہݨ تاں انہاں دے تھی ڳئے نا، اساں ہݨ انہاں کول مل، بلکہ تساں ساکوں 1 کلو ݙیو۔ ٹھیک ہے۔ اساں پہلا کلو تہاݙے کول گھندے پئے ہیں۔ ٹھیک ہے۔ ہاں، تول ݙیو ساکوں۔ ٹھیک ہے۔ آؤ۔ اے کنوں تول ݙیو انہاں کوں؟ جیڑھا مرضی تول ݙیو، اے تول ݙیو۔ ہاں، اے تول ݙیو، اے تول ݙیو۔ آؤ، سب کلو تول ݙیو، جیڑھا مرضی تول ݙیو۔ ہاں۔ انہاں کولوں پہلا پہلا سویر سویر 1 کلو اساں آپ گھندے پئے خود۔ پہلے کسٹمر اساں ہی سے، ہاں۔ پہلے کسٹمر اساں آپ ہی سے۔ 1 کلو سب تول۔ 1 کلو تول جی، جیڑھے ادھر چھلے ہو نا تھوڑے تھوڑے، ݙٹھا وے۔ سب اے شکی ہے پاؤ جا۔ آ بھیج دے، سارے مالٹے آ ڳئے۔ ہک، ݙو، ترے، چار، ہک مالٹا ساکوں ٻیا ݙیو۔ ہک مالٹا ٻیا ݙیو۔ اے چونکہ سارا یعنی کئی نام ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ساݙے دیکھو۔ اے کیا سر؟ اے پہلا کلو اساں مل گھندے پئے تے عوام کوں آکھسوں، تساں وی ایویں شروع کرو۔ 100 روپے کلو۔ نہیں، 150 روپے کلو، 120، ایک نو۔ بابا، جیڑھا ریٹ وچیسی، اساں اوہو ریٹ گھنسوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایک منٹ۔ ٹھیک ہے سر۔ مہربانی۔ اے ول دانے جیڑھے نکے ٻال دا، ٻالاں کوں ݙے۔ اچھا، ہاں، ایک منٹ، میں اپݨے ہتھاں نال ݙیو نا۔ دانش، تیں ہک مالٹا کڈھ گھدا پہلے ایڈوانس؟ یار، او اوندے شاپر جاندا نہ ہئی۔ اچھا، اچھا، اچھا۔ کیونکہ شاپر چھوٹے آؤ سے۔ ایک منٹ بیٹا۔ کھاؤ، ایک کھاؤ۔ ایک منٹ۔ ہاں بیٹا۔ ایک منٹ۔ او نہیں گھندا۔ ایک منٹ۔ ٹھیک ہے چاچا۔ ٹھیک ہے۔ اجازت گھنو۔ ایکوں ویچ کے منڈی دے ٻئے مالٹے گھن کے ولا اپݨا روزگار توں چلیسے ہیں۔ ٹھیک ہے چاچا، اجازت گھندے پئے۔ چاچا، اجازتاں گھندے پئے۔ چلو۔ ٹھیک ہے سائیں بھیا۔ ٹھیک ہے چاچو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے چاچا جی۔ کوئی پیغام ݙے چاچو۔ پیغام سنگت واسطے ایہو کہ جیویں نا سجاد باروی صاحب نا، اے فکر انسانیت دی خدمت کریندا پئے۔ تساں وی دوستو، پردے وچ جیڑھے اپݨے علاقے چ، اپݨے چکاں دے وچ، اپݨے دے وچ ہمسائے دے نال ایویں کیتا کرو کہ اللہ تعالیٰ ہر کہیں کوں ودھاوے، تہاکوں ودھاوے، نال ایندا چلھا ہی ٻل پووے۔ ہاں جی، ساݙی ویڈیو فالو تے شیئر کریسو تاں لوکاں کوں پتہ لڳسی کہ عوام دی خدمت کیویں تھیندی ہے۔ انشاءاللہ۔ تے ایں گھڑی اللہ حافظ۔ بھائی جان، اللہ حافظ کرو جا۔ اللہ حافظ، ساݙا چینل کوں سبسکرائب کر ݙیوے۔ اللہ حافظ۔